From the Library of Congress in Washington, D.C. Thank you for coming. I'm Mary Jane Deeb, Chief of the African Middle East Division. And I'm delighted to welcome you in our reading room for what promises to be a very exciting film. We're going into children's books today. But before we go any further, and I do this for all our programs, I say something about our division. We're a division that's made up of three sections. The African, the Near East, and the Hebraic sections. We're responsible for the collections from 78 different countries in the vernacular, that is, in the languages of those countries. We collect in all fields, except for clinical medicine, because there's a National Library of Medicine. We don't collect also in the technical aspects of agriculture because we have a library of agriculture. But with few exceptions, we collect in every field, from every direction, every way. And our reading rooms are places where readers come to be served. They sit and we bring them the books that they can use to do their research. But this division, like the others, and like the Library of Congress in general, is not just a place where books are put on shelves, where we just buy them and hoard them, so to speak. We want to share them, and to share more than simply the books. We want to share also the knowledge of the cultures, the societies, and the people who produce those books, to share their ideas, to share their culture, their values, their art, and their contribution to world civilization. And so we invite speakers, we invite filmmakers, we invite poets, we invite historians, social scientists, who have done research, some of whom have used our collections, some who have used other collections, to come and talk about the books, the research, the people of these societies. We do exhibits as well. And relevant to these exhibits is the Persian book exhibit that we had a couple of years ago. And that was a remarkable exhibit, the first of its kind. It was called The 1,000 Years of the Persian Book. And we had the Persian book specialist here, Hiradin Avari, who contributed in the selection of the books. We have Fatima Keshavarz from the University of Maryland, who brought in her knowledge and her know-how to help with putting this exhibit together. We had many parts of the library that came together, from the digital part of the library to preservation to the exhibit part. It all came together. Over 10 divisions in this library contributed to putting together this exhibit on the Persian book. But the exhibit is also part of the type of thing that we do, that is sharing with the world the civilization, the culture of the societies that we represent. So the exhibit was then followed by a lecture series with experts who came, and in collaboration with the University of Maryland, under Fatima Keshavarz's guidance, we brought in a number of speakers and had, it went up to 14 presentations over the period of 6 months that talked about the Persian book. So we had the exhibit, and then we also had a series of talks. And it was so successful that we decided we really should continue with a series of books and with a series on
Persian civilization, culture, history, and the production of books. And so we did. So last year we had a number of speakers who spoke about Persian philosophy. And this year we're also doing arts, literature, films. So the program you're going to be seeing today is part of that series. I will not go into it because we have Fatima here who will describe this program, but it is a continuation of what started with the Persian Book Exhibit and in partnership with the University of Maryland. So I'm really excited. I haven't seen the film. We have the son of the children's books writer, Mr. Yemeni Sharif, who is here with his family. I would like to recognize them all here because it's exciting to have not only a film, the producer of the film, and the family and the descendants of those of that family who has worked on those children's books. And now, without further ado, I'd like to introduce Professor Fatima Kashavars, who will be addressing and talking about the program. Thank you. Thank you so much, Mary Jane. It's been a pleasure and honor, really, with working with friends here at the Library of Congress, Hirad, Mary Jane, and others who have been giving us this wonderful opportunity to bring moments from the Persian culture and literature and art to a much bigger public. I remember we were taking numbers down and saw that in the first series we had over 700 people coming to this room to listen to those things. So that's just wonderful. And we're going on with this, and we're going to have the focus on film and performance. So we will have this year many other experts to be talking about literature, Persian literature, as it comes to life, either on stage or through illustrations and visual beauty that represents the art and the culture. Again, I'm not going to say a whole lot about the film because you're going to see it. Let me just say we've been trying to do this for over a year, and I'm absolutely delighted that we finally are able to do this. Let me just tell you that as I grew up in Iran, just seeing, even before I could really read properly, when I saw the name Yemeni Sharif, I knew that a beautiful poem, a beautiful song was coming because my parents would read it to me. And later on, of course, in school, we had it all. So for me, he was the representation of a kind of art and beauty that was accessible to me, but at the same time was really at the highest level. So he had this ability to bring this complicated and complex art of poetry writing to children, which is tremendous. He did a lot more. The film is going to talk about it, establishing a school, doing his own childhood education, establishing the first magazine. But I'm not going to duplicate that information. But it's tremendously happy occasion for us to have Mr. Humani Yemeni Sharif and family here with us. And what a wonderful thing that he produced. Even though his own training, I shouldn't maybe say even though, his own training is in engineering, but like many other people coming from engineering or medical backgrounds, he has a tremendous interest in Persian art, and obviously he grew up in a household in which this poetry was celebrated. So what a wonderful thing that he produced Children's Songwriter, this documentary that we are going to see, and we are going to also from now on make it available to our Persian classes to be able to actually learn about him. So Mr. Yemeni Sharif, Humani Yemeni Sharif, established the children's book, the Yemeni Sharif Foundation, which works with the Children's Book Council of Iran. So it's a very interconnected, interdisciplinary enterprise in which still the interest and education of the children is at the forefront of the ideas. So without
further ado, I'm going to welcome them, and I don't know if you're saying anything about the film beforehand, or I know you're discussing it afterwards, but it's really entirely up to you. Okay. Just okay. So, Mr. Humani Amini Sharif, please welcome him to the podium. Thank you. Thank you very much for coming here today to watch this documentary together. I'd like to thank the people that make this possible, this event, which is really an honor for us to be here in the Library of Congress. Dr. Keshavarz from Roshan Institute, University of Maryland, Dr. Muin Farhu from last year followed up and supported us in making this possible. I'd like to thank Library of Congress, Mrs. Mary Jane, and Mr. Hiro Dinovaritu, that very warmly supported and received the suggestion so that we can have this. I will very briefly talk a little bit about how we came out to make this documentary, because documentary itself goes through the history and how this, my father was interested in how the children literature was developed in Iran, which my father played a very major role in that. But to make it short, As a child, I was very fond of my father, so I used to listen to him a lot. And he would tell me about his childhood and his interest and very difficult childhood that he had, and you'll see in the film. And I learned a lot about his life and his education and how he came to become interested in children's literature and got involved in writing and magazines and so on. At the same time, I was also a subject of what he was doing. I was his audience as well, because I was right at the age that he was writing for. So when the Kehan Bachar, which everybody knows here, when it came out, my father started with another of his colleagues, I started reading that. I read the first textbook that was written by my father as a national textbook in Iran for the first graders. So I read that and so on. So I read so I became very familiar with the poetry and his works, and how it developed and all the chronology of it as well. Then as I grew up and I went to high school and I came, and I realized that his fame is just is growing in Iran, and everybody knew him, which was kind of natural to me. But then after I came to the United States as a student, went back, worked there, and I saw that this has become a more than normal. He had, because of generation that read the textbooks and went to school that he established with my mother, and all the books and different things and magazines. So, and that became very interesting for me, because that there was somebody that started from even not zero, negative, as you will see in this film, with no support, not only no support, but all the hurdles that you can think of in front of somebody. Going back about 80 years ago in Iran, with children were really not even counted as human beings. They were just in a transition period, waiting period, to grow up. That's all it was, to grow up and just take some burden off the shoulders of the parents. So it was very interesting that person, without any support, could come and become somebody who could really play this major role in the children's literature and became very famous. So that by itself was very interesting. In Iran is a difficult environment for the people that they don't have any support. So when you have somebody that can come up with this very interesting story, that's why I thought I would like to make that documentary. And then we thought about it. It was environment in Iran at that time was not, but recently, because documentaries are very popular, it became easier to make it. So, and at the same time, Children's Book Council of Iran a few years ago had a tribute to my father, and that also was very interesting. From that tribute came a major article in the Iranian newspaper, Etelaat, and the person who wrote that article was the person who later on became the director of the film, Mr. Humand Zarif. And
He actually called me a few years after we had that tribute, and now I'm thinking for years to make this document. He called me and said, I want to make a documentary about your father. And I said, that's pretty good. And he wanted me to support and said, well, we have the full support. But what do you know about documentary? You're a journalist. He said he just made a documentary about another person who was known to Iranian, Hossein Golgolab, and who was the a lyric and a composer, and he has made that famous national anthem of Iran, the people, Iran e Marz Pulvar. So I went to Iran, we looked at it, and they said that that was possible. The time was good to make it, and it was pretty much the last windows we had, because all the characters that you see in this film, the major characters in the Book Council of Iran, Children's Book Council, they were at the age that they probably could not do it anymore. You will see the Kalantari, Parviz Kalantari, which is a famous illustrator, book illustrator in Iran. He is now in coma and still is for over a year. Except a couple of other characters, they passed away. My mother is not in state to participate. So that's all. It was very opportune time, and we managed to make this film. And well, we hope you enjoy it as much as I did in producing it. Thank you so much. Quick book, essentially notes for the end. We have little surveys on your chairs. Feel free to fill them out after the film. We would love to hear your opinion and know what you think about the movie. I'm about to start the film. After the movie, we will have a few minutes for questions from Homan, which I'm very grateful for him and his family for coming all the way from California for this. And at that point, we look forward to answering to any questions you may have for him. Let's start the film. Thank you. مدرزات میکنم. خب آقا یه کمی برای ما شما هم روی صحبت بکنید از طفولیت خودتون، نه اینکه چطور شد به کار شعر و ادبیات کشید. نخستین بار که نام آقای یمین شریف رو دیدم و شنیدم در کتاب درسی بود. نمیدونم سال چندم دبستان بود. دیدم پای یکی از شعرها نوشته عباس یمینی شریف. بعد از اون گمان میکردیم هر کس شعر میگه همون عباس یمینی شریف است. به دست خود درختی می نشانند، پایش توی آبی می کشانند. کمی تخم چمن بر روی خاکش برای یادگاری می کشانند. درختم کم کم آورد برگ و باری. سحرگاه روز 28 آذر ماه 1368 عباس یمینی شریف، شاعر و نویسنده کودکان، در تهران دیده از جهان فروبست. با درگذشت او ادبیات کودکان یکی از برجسته‌ترین خادمان خود را از دست داد. او از پیشگامان ادبیات معاصر کودکان ایران بود و تا آخرین روزهای زندگی خیش عاشقانه به راه خود ادامه داد.
در بهار سال 1368 برای معالجه به آمریکا آمد و به زودی دریافت که دیگر معالجه‌ای برای بیماریش وجود ندارد. او در پاسخ اصرار بستگان و دوستان به ماندن در آمریکا می گفت: من فرزند آن آب و خاکم، باید در کوهپایه‌های البرز در خاک ری دفن شدم. و چنین نیز شد. این شهر ری هست اینجا و مسجد ماشاءالله اینجا هست که جنب خود مسجد بزرگ شهر ری هست. دکتر یمین شریف چندین سال رئیس فرهنگ شهر ری بود. در آخرین شعری که در واپسین روزهای زندگی خود برای حک بر سنگ مزار خیش سرود نوشت: من نغمه سرای کودکانم، شاد است ز مهرشان روانم، عباس یمینی شریفم، گیرید ز کودکان نشانم. تمام این کتاب شعر رو نگاه کنید، همش از انسانیت، رفاقت، دوستی، محبت، با هم ساختن، دردها رو فراموش کردن، خوشیها رو بیاد آوردن. بینندگان محترم، 28 آذر ماه مصادف است با اولین سالگرد درگذشت مرحوم عباس یمینی شریف، شاعر کودکان. شعرهای معروف ما بچه های ایرانیم و کتاب یار مهربانم از جمله آثار ایشانه که همواره در خاطره کودکان و نوجوانان عزیز میهنمون باقی میمونه. همکاران ما در گروه فرهنگ و ادب و هنر ویژه برنامه‌ای به همین مناسبت تهیه کردند که به اتفاق نگاه میکنیم. من دوستدار با وفای کودکانم، من از دل و جان دوستداری جاودانم. با مرگ من این مهر در قلبم نمیجد، با مهرشان در این جهان و آن جهانم. سیمایی که در ذهن من از عباس یمینی شریف هست سیمای یک عاشقه. اون با تمام وجود خودش، با تمام هستی خودش، مثل یک عاشق که سر از جان ندونه در راه کودکان و نوجوانان کار میکرد و قدم میزد و قلم میزد. اگه یکم به قبل از یمینی شریف برگردیم، ما واقعا شعر ویژه کودک نداشتیم. شاعران بزرگ ما گهگاه سروده‌ای برای بچه های خودشون یا بچه های اطرافیانشون داشتند و شعرهایی میگفتند، اما واقعا همتی برای شعر کودکان وجود نداشته. یمینی شریف جزو کوشندگانی است که میهن رو بیش از همه برای بچه ها مطرح میکنم. ما گلهای خندانی فرزندان ایران. آباد باشی ایران، آزاد باشی ایران، از ما فرزندان خود شاد باشی ایران. آباد باش ای ایران، آزاد باش ای ایران، از ما فرزندان خود شاد باش ای ایران. امثال آدم‌هایی مثل یمینی شریف که از 1320-25 کم کم درگیر محتوایی یا موضوعی به اسم ادبیات کودکان شدن، در اینه که اینها اصلا نهاد کودکی رو در ایران
بردن به طرف رسمیت. یعنی در حقیقت میشه به این آدم‌ها گفت معماران نهاد کودکی در ایران. ما وقتی از ادبیات کودک صحبت می‌کنیم از یک جریان صحبت می‌کنیم، از تک کتاب صحبت نمی‌کنیم، از جریان تأثیرگذاری که تمام عمر با فرد همراهه و کاملاً توجه دارند به نهاد کودکی و به ارزش نهاد کودکی. و این خیلی خیلی مسئله مهمی است. لازم نیست که فرد پدید آورنده بیان بکنه اینها رو و بگوید که الان نهاد کودکی آغاز شده. لازم هست که در آثارش اون احترام ویژه‌ای که به کودک مستقل از بزرگسال واقعا باید گذاشته بشه دیده بشه. ای ماه آسمانی امشب شدی کمانی، می آورد به دلها نور تو شادمانی. حواس یمینی شریف به اعتقاد من، اینو با تمام قلبم میگم، به اعتقاد من از اونایی هست که شعرش و حضورش برای تربیت و موقعیت کودکی حداقل 5-6 نسل از مردم ایران، این آدم حضور داشته در ذهنیت این آدم با شعرش و هنوز هم که هنوز هست. هنوز هم وقتی کتاب میخوان نمایشگاه کتاب بذارن اسمش میذارن یار مهربان. حتی نگاه یمنی شریف به تعلیم و تربیت یه نگاه تازه‌ای بود، نگاهی بود که میخواست جهانی باشه. تلاش یمنی شریف برای جهانی کردن شعر کودک هم بسیار قابل توجه هست و در همه حال کودکان را میخواست که با هم دوست باشن، با هم باشن و میهن خود را دوست بدارن و در ساختن آباد کردن آن بکوشن. ما باید دانا باشیم، هوشیار و بینا باشیم، از بحر حفظ ایران باید توانا باشیم، از بحر حفظ ایران باید توانا باشیم. یک شاعر ملیگراست، به آیین‌های ملی، سنن و آداب ملی وفاداره. بخش زیادی از شعراش درباره ایرانه. ایران چیزی بود که البته با مطالعه و در دانشسرای عالی شناخت و به شدت تحت تأثیر فرهنگ ایران، تاریخ ایران باستان قرار گرفت، زبان پهلوی رو مطالعه کرد و درباره ایران شعر و سرودهای مختلفی گفت. قاطع میگم که اولین شاعر بچه ها که شعر برای بچه ها گفت، وقت برای بچه ها صرف کرد و در شعرش احتیاجاتی که بچه ها دارن میگنجند، نه کلمات قلمبه و سلمبه، یمینی شریف بود. پیوندهای آوایی و بازیهای کلامی که یمینی شریف در نوشته های خود و شعرهای خودش به کار برده بسیار چشمگیر و کودکانه است و شاید دریچه ورود به دنیای کودکان و دریچه ورود کودکان به دنیای شعر او همین بازی‌های کلامی باشد. تگک میاد دام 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 به پشت بام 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 بام، به پنجره تام تام تام، سرم سرم هم هم هم. من در حدود کلاس پنجم ابتدایی علاقمند شدم به شعر گفتن. اون موقع البته بچه بودم، هدف خاصی نداشتم، ولی هم علاقه داشتم به این وزن و شعر گفتن. از شعرهای کتاب تقلید می‌کردم، یه شعرهایی می‌ساختم. اولین شعری هم که من برای بچه ها گفتم شعری بود راجع به سوسک. سوسک میگه جیر جیر، کرده گلوم گیر گیر، موسیقی خوب میدادم، موسیقی خوب میدادم، حتی باشم میخوادم آواز خانه بعد اون شعر راجع به موش، راجع به گربه، راجع به پرندگان، راجع به
گاو، گوسفند، هر چی در طبیعت گیر می آوردم یه شعری براش می ساختم و تشویق فراوانی مثلا فراوانی می شد. قد قد خدا آی بچه ها، این تخم را من کرده ام با آن سفید زرده ام، شد آب و دان ها تخم مرغ، شد خورده نان ها تخم مرغ. تمام شعرهای پدرم رو مطالعه کردن، دیدم سه موضوع در او هست و این سه موضوع ایران، کودکان و طبیعت. من خیلی علاقه به طبیعت داشتم و از طبیعت همینطور سوژه و موضوع میگرفتم و شعرها رو میساختم. بی جوانه زده، جانه به دانه زده، بعد سر هم بند بند بگ زبانه زده. عاشق گل و صحرا و جنگل و دریا بود. ایشون موقعی که ما دبستان بودیم، من و برادرم رو ساعت 5:30 صبح بلند کرد و با خودش می‌برد کوه نوردی. شد باد پاییز، کنیم آماده هر چیز، به پاخیز ای دروگر، به پاخیزم به پاخیز. ببین شد کشت ها زرد، خدا ما را مدد کرد، هر تخمی که کشتیم زمین صد دانه آورد. اگر که بخوایم از دیدگاه تاریخی آقای یمین شریف رو ببینیم، به نظرم باید ابتدا کودکی ایشون رو دید. یعنی اینکه آقای یمین شریف کودکی کدوم دوران در تاریخ ایران هستن. آقای یمین شریف فرزند دوره پس از مشروطیت هستند. عباس یمینی شریف روز اول خرداد سال 1298 شمسی در محله پامنار تهران به دنیا آمد. اونطور که خود آقای یمینی شریف در خاطراتش میگه که ما کودکان دو فرهنگی بودیم، یعنی هم مکتب خانه رو دیدیم هم مدرسه های نو رو دیدیم. خانواده پدری اهل مذهب و اهل عبادات رو اهل امور اخروی بودن، اما خانواده مادری متجدد بودن و اهل زندگی دنیایی. آثار هر دو اینا در من وجود داره، الان شما و ما فرهنگ سنتی خودمون رو داشتیم که فرهنگ اسلامی ایرانی بوده، ولی از اون دوره‌ای که آقای یمینی شریف به دنیا میاد تقریبا میتونیم بگیم که 40-50 سال بود که ما با یه پدیده تازه‌ای روبرو شده بودیم تو فرهنگمون که اونم خیزش فرهنگ غرب بوده. از این طرف کارهای پدرم می‌دیدم، تقلید می‌کردم، حتی از طفولیت روزه می گرفتم، نماز می خوندم، از اون می گفتم و مناجات می کردم ماه رمضان. البته به تدریج کم پیر بودم، باید سنم بیشتر شد. از طرف دیگه هرچه در اون زمان شعر و موسیقی بین مردم رایج می شد تو خونه ما می آمد. از اون طرف می رفتیم مثلا نمازمون میخوندیم، از طرف میمدیم هزار دستان به چمن دوباره آمد به سخن. کودکی پرتناقض که بسیاری از بزرگای اون دوره مثل خانم توران میرهادی، مثل یحیی مافی، مثل خانم معصومه سهراب، لیلی ایمن و خیلی های دیگه درگیرش بودن، از اونا به نظر من آدمهایی رو ساخت که دیگه نظیرش کمتر در تاریخ ما پیدا میشه. منم خیلی زود گذاشتم مدرسه در همون سرای مردی، مدرسه بود به نام مدرسه روسو. منو 5 ساله بودم خودم داشتم مدرسه. اون موقع هم دولتی بود؟ بله مدرسه دولتی بود، از مدرسه بود که تازه دولت تأسیس میکرد و اونجا دیگه شرط سنی هم نبود،
17 سالم یه منظر کلاس اول میشست، من 5 سالم گرفتم که اصلا اون روز اولی که من وارد این مدرسه شدم خیلی جالب بود، اتفاقات بسیار عجیبی افتاد. در مدرسه که وارد میشه خودش همینطور میره جلو، تعریف میکرد، میره جلو میبینه یه عده بچه نشستن در کلاسی، میره اونجا میشینه و نمیدونسته سنها متفاوت بوده چون تعداد کافی کلاس نبوده. ناظم مدرسه میاد و همینطور شروع میکنه با خشونت انضباط رو گوشزد کردن و مسائل این تیپی رو که به اصطلاح گربه رو دم حجله کشتن. و پدر من از این نگاه های این و از این حالت های این خودش رو پنهان میکرده پشت شاگرد دیگری از ترس و وحشت. ناظم که او رو میبینه فریاد میزنه که اون کیه، اون بچه کیه؟ اون بچه حتما یه کاری کرده که این کار رو میکنه. الخائن و خائف، چرا خودتو پنهان میکنی؟ الخائن و خائف. و این جمله همیشه در ذهن پدر من باقی مونده بود. من هیچ وقت این جمله با اون لحن و با اون شدت تحقیرآمیز یادم نمیاد. در روز اول فلک میشه در مدرسه. بعد از اینکه مدتی او رو فلک میکنه، پای او رو باز میکنن و به او میگه که برو در کنار دفتر من واسا تا بیام تکلیفتو معلوم بکنم. پدر من میاد کنار، با اون ترس و وحشت کنار این اتاق دخمه مانند او که کنار در کوچه هم بوده میسته و از مدرسه خارج میشه و میره به منزل. وقتی وارد منزل میشه مادرش رو میبینه که برگشته، میگه برای چی برگشتی؟ میگه که در مدرسه من رو فلک کردن. شروع کنه گریه کردن و انتظار داشته که مادرش او رو بگیره، نوازش بکنه و دلداری بده و باز دو مرتبه دچار این حالت وحشت میشه که مادرش برعکس خشونت به اونشون میده و او رو تنبیه میکنه و میگه حتما کار خلافی کردی و او رو با لحن بسیار تندی دو مرتبه اینو برمیگردونه، میره به مدرسه و تحویل ناظم. ناظم دو مرتبه این رو در اونجا تنبیه میکنه و او رو در یه اتاقی یا حیاتک حیات کوچکی که مقداری مرغ و خروس نگه میداشته او رو در اونجا میگذاره و در میبنده. و پدر من با یک وحشت عظیمی از این محیط نیمه تاریک سر میکنه، یک ساعتی میگذره و یه حال بیحالی به او دست میده. بعد در رو باز میکنن، براش مستخدمشون غذا آورده بود، یه کوفته با یه کاسه آبش رو آورده بود گذاشت. وقتی مستخدمشون میره، ناظم مدرسه میاد تو و آب کوفته رو سر میکشه، کوفته رو میخوره جلوی او و بعد نونهایی هم که آورده بودن براش میگه این هم برای مرغا، خورد میکنه و میریزه جلوی مرغ و خروس. گریه نکن جان دلم، بچه خوب خوشگلم، گریه کنی. در 5 سالگی، در نزدیک 6 سالگی خانواده پدر من منتقل میکنن خودشون رو، محل اقامتشون رو به باقی در دربند، به باقی موسوم به کلاه فرنگی در دربند. زندگی در این دهکده کوهستانی او را به طبیعت، حیوانات، گیاهان و مردم ساده روستایی علاقه‌مند کرد. در خانه متاسفانه به خاطر یک نوع تفاوت شدید فرهنگی که بین مادر و پدر وجود داشت اختلافات شدیدی بود و صحنه‌های تنش‌های بسیار شدیدی پدر من شاهدش بود و همینطور برادر و دو خواهرش، به طوری که بارها به اینها اشاره میکرد و متاثر میشد از خشونت‌های بسیار شدید. در یکی از این نوبت‌هایی که این خشونت به اوج خودش میرسه و ضرب و شتم شدیدی نسبت به مادرش صورت میگیره، مادرش خانه رو ترک میکنه. مادر که ترک میکنه دنیای اینها بسیار سخت‌تر میشه. پدر یک حالت و خلق و خویی داشت که نسبت به بچه‌ها توجه و اعتنایی نداشت. چند ماهی بچه‌ها بدون ابتدایی ترین توجه در خانه خودشون به کار خودشون رسیدگی می‌کردن. حتی اشاره می‌کنه که نیازهای اولیه اونها مشکل برطرف می‌شه، خورد و خوراکشون مشکل برطرف میشه، تا اینکه پدرش زن دیگری رو اختیار می‌کنه که متأسفانه او نامادری هم خلق و خوی بسیار تنگی داشته و دوچار یک توهماتی بوده از اینکه این بچه‌ها شرایطی رو یا پیغام‌هایی رو از مادر می‌گیرن یا شرایطی رو برام فراهم می‌کنن که اینها رو مسموم بکنن. نامادری حامله میشه برای بار اول و باز برای بار دوم و از ترس اینکه این بچه‌های زن اول بچه‌ها رو ناراحت بکنن
دائما به این تحریکات ادامه میده و دامن میزنه. این بدگمانی در پدر پدر من، پدر بزرگ من، به یک حالت نامعقول و افراطی در میاد تا جایی که پدر بزرگ من او رو میبره از خانه بیرون، از دربند به شهر میبره و در شهر رها میکنه. این در 11 سالگی اتفاق میفته. او وقتی که در خیابان‌ها رها میشه به دنبال جایی برای زندگی بوده و مراجعه میکنه به قهوه خانه یه بچه بی پناه رو میبینه و او کار میده که شستن ظرف‌ها و غیره بوده. کس دیگری بهش پیشنهاد میکنه که فروشندگی دوره‌گردی بکنه، او رو دنبال میکنه و قالیچه‌ها رو حمل میکرده. مدتی به این صورت میگذره تا اینکه در خانه عمو سر در میاره. بعد از اینکه خبر میرسه که پدرش فوت کرده، در یک حادثه‌ای که معلوم نیست آیا تصادف بوده یا انتخاب خودش بوده، جان خودش رو از دست میده با وسیله تفنگی که داشته. اینقدر این دوره سخت و ناراحت کننده بود که پدر من به ندرت دربارش صحبت میکرد و حتی از اون مقدار کمی که صحبت میکرد، در این سنهای بالا هم که صحبت میکرد متأثر میشد و اغلب من احساس میکردم که اشک در چشمش جمع شده و قدرت بیان اون دوره رو نداره. برای پدر من بسیار سخت بود که در منزل عمو، در زمانی که شاید سالهای قبلترش با بچه های عموی خودش، پسر عموهای خودش بازی میکرد و در یک ساعت قرار داشت، الان به صورت خدمتکاری در اومده در منزل او. در اون شرایط سخت و ناراحت فکری به سر پدر من میرسه، نامه ای مینویسه برای مادرش و از او دعوت میکنه که بیا اینجا، بگذار ما دو مرتبه دور هم جمع بشیم، من در این شرایط سخت هستم. این نامه در ذهن مادرش خیلی مؤثر واقع میشه. او بلند میشه، میاد، تماس هایی با هم میگیرن، خیلی با یک روش هایی که کسی نبینه، عموشون متوجه نشه، با همدیگه قرار میذارن و یه طرح یک فرار خواهرارم از منزل عمو میکشن. همه برمیگردن و میرن به باغ، در باغ رو باز میکنن، بسته بوده اون رو به زور باز میکنن، میرن تو و در عمارتی در باغ اونجا ساکن میشن و دو مرتبه این خانواده دو مرتبه دور همدیگه جمع میشه. مادر بزرگ من تعریف میکنه که اینقدر در شرایط تنگ دستی بودن که برای شروع زندگی لوازم اولیه زندگی خودشون رو از همسایه ها قرض میکنن. عمو از این ماجرا که خبردار میشه میاد، مدتی تنش داشتن ولی با عمو حاضر میشن صلح بکنن و عمو بخشی از باغ رو به عنوان طلب خودش برمیداره و بخش دیگری از باغ رو به این ورثه حاضر میشه که در اختیار اونا قرار بگیره. پدر من 13 سالشه، شروع میکنه به کار کردن، میوه باغ رو جمع کردن، چوبها رو جمع کردن، هیزم فروختن و کارهای این قبیل. مادرش شروع میکنه درس دادن به بچه ها، به دخترهای همسایه ها و به این صورت یه زندگی بسیار محققی رو ادامه میدن. در این شرایط شاید این دوره از خوشترین ایام دوره کودکی و نوجوانی پدر من بوده و آزاد در باغ در میان طبیعتی که دوست داشته و حیواناتی که دوست داشته زندگی میکرده و احساس میکرده که او میتونه تصمیم بگیره و میتونه کاری انجام بده. این زمانی هست که ملاقات با فرخی یزدی صورت میگیره. فرخی یزدی شاعر آزادی خواهی بود که به خاطر شعرهای انتقادی که نسبت به حکومت وقت داشت مورد غضب قرار گرفته بود و به دربند تبعید شده بود. در اونجا به پدر من گفته میشه که فرخی یزدی دنبال جایی برای اقامت میگرده که تحت نظر باشه و در اون محیط بتونه دوران تبعید خودش رو بگذرونه. آن زمان که بنهادم سر به پای آزادی، دست خود زجان شستم، دست خود زجان شستم از برای آزادی. میبینه فرخی این کنار دیوار نشسته و یک چمدانی در دستش هست و خیلی مغموم سر یک کپ خاکی نشسته. پدر من خوشحال میشه، در این حال هم متاثر میشه که چرا اینجا نشسته. میره جلو و از اون میگه چرا اینجا نشسته این بفرمید. میگه عباس خان من این دفعه پولی ندارم بدم. وضع بسیار بدی داشته، تازه از سفر آلمان هم برگشته بود.
پدر من میگه که نه خواهش میکنم شما بیاین، اصلا پول نمیخواد بدین و او رو دعوت میکنه و فرخی با یه حالت نزاری که شاید برای یک مرد مغرور و سرفرازی که خیلی براش سخت بوده قبول کردن شرایطی که درش قرار گرفته بوده قبول میکنه و میره و بار دوم برای اون چند ماهی در باغ دربند میمونه. دوستی و آشنایی برقرار و یمینی شریف براش فرخی یه شخصیت مهمی بوده و لب دوخته شد. عمارت کوچکی رو که در طرف دیگر باغ بوده اجاره میکنه، شروع میکنه پرورش مرغ و خروس، شروع میکنه به گلکاری، علاقه بسیار زیادی به گلکاری داشته و شروع میکنه به شعر گفتن. با گلکاری شعر میگفته، یکی از شعرهای معروفی که با گل ناز روبروی اون عمارت کوچکی که اجاره کرده بود نوشته بود اینو نوشته بود که ای که گویی تا به کی در بند در بندیم ما، تا که آزادی بود در بند در بندیم ما. و بعد یه بیتی گفته بود، بیت بعدش اینه: ارتقاء ما میسر می شود با سوختن. که برای مثل دوم دو تا مثل گفته بود، همینطور اینو داشت میکاشت به صورت خط. به من هم میکنم عباس خان، عباس خان باقا میدم کنم یک از این مصرها خوبه. گفتیم ارتقاء ما میسر می شود با سوختن، بعدش بگیم مای سوز مجمل گیتی چو اسفندی ما بهتره، یا بر فراز مجمل گیتی چو اسفندی ما. من گفتم آقا من در برابر شما چی بگم؟ گفت نه تو ذوقت بد نیست، بگو به عقیده من بر فراز مجمل گیتی اسفند که میپره بالا وقتی تو آتش میسوزه خیلی اون بالا نمیمونه، اما تو خود منقل آتش میسوزه. بعد پسندید و اینو گذاشت که حالا تو دیوانش هم همین. دوستانش که فهمیدن آمدن اونجا می آمدن به دیدنش و بعد هم چون هیچ گونه درآمدی نداشت، این دوستانش که یکیشون عباس مسعودی مدیر اطلاعات بود و چند نفر دیگه، اینا با هم دیگه قرار گذاشتن که هر ماه یه مقدار پول بذارن رو هم دیگه بدن به فرخی، فرخی زندگی کنه. و من می رفتم این پولا رو واسش جمع کردم می آوردم. دلم از این خرابی ها نبود خوش، زان که می دانم خرابی چون که از حد بگذرد آباد می گردد. فرخی شخصیت قوی و قدرتمندی داشته و شعرهایی که میگفت خیلی میل داشت که این شعرها منتشر بشه، ولی در اون موقع روزنامه او توقیف شده بود، فکری به نظرش رسیده بود. به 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 یه داوود خانی بود که بسیار خوب آواز میخوند، صدای رسایی داشت. موقعی که آواز میخوند اصلا پرندگان ساکت میشدن. او رو استخدام کرده بود که شعرهایی که فرخی میگه بر فراز یه تخت سنگی که مشرف بود به دره دربند آواز بخونه. بخصوص خوشش میومد زمانی که شلوغ میشد، مردم گاهی میآمدن برای تفریح و کوهنوردی اینها رو بخونه. منتها مشکل این بود که داوود خان سواد نداشت و برای همین از عباس 14 ساله من سنم زیاد نبود ولی سوادم خوب بود. به من شعرهاش میداد، میگفت برای این آواز خون بخون. تا که آزادی بود من شعرها رو مصرع به مصرع براش میکنم، بودم با استاهای بلند صداشو میداختیم تو با کمر دربند صداش چندین بار توی پول میکچیم. و همیشه هم دور برای باقی ما یه عده اشخاص میدم به نام مفتش و محاصره کردن باقی ما که همیشه ببینیم کجا میره کجا میاد و زیر نظرش داشتن. و از همون جا هم او رو بردنش به زندان و دیگه هم در نیمت و در همون زندان از اون رفت. Thank you.
در 13 سالگی به دنبال درگذشت پدر دوباره به مدرسه بازگشت و تحصیلات خود را در دانشسرای مقدماتی دنبال کرد و در آنجا بود که با دیدن کتاب‌هایی به زبان‌های انگلیسی و عربی برای کودکان با تصاویر زیبا و کلام موزون آتشی در درونش برافروخته شد و شعله کشید. برای اولین بار بود که با لحن شاد، با لحن بچه‌ها یک مطالبی رو دارن مطرح می‌کنن که با این گذشته و با این بچگی بسیار سختی که پدر من داشته خیلی متفاوت بوده. ایشون نذاشت اون زجرها و ناراحت‌هایی که دوری بچگی کشیده بود اثر منفی براش داشته باشه. اگر اثر منفی داشته بود ایشون همیشه یک حالت خشمگینی، ناراحتی و افسردگی داشت. ولی ایشون به راه دیگری رفت، در ذهن خودش اون مسائل و آرزوهایی که از بچگی داشت اینو به صورت کتاب و به صورت شعر در آورد. در دانشسرای مقدماتی با رفتن به کتابخانه دانشسرا و دیدن کتابهایی که به زبانهای دیگر برای بچه‌ها نوشته شده بود و مجلاتی که به زبانهای انگلیسی، عربی دیدم در اونجا برای بچه‌ها بود، متوجه شدم که برای بچه‌ها بایستی کارهای خاصی کرد. ادبیات کودکان ادبیات خاصی. باران میاد شد شد شد، جوی ها شده پل پل پل، آب میکنه گل گل گل، سیل میکنه گل گل گل. هنوز برای بچه ها هیچ چیزی چاپ نشده بود. بنی احمد و آقای امیرشریف یه دفترچه های کوچیکی در این قطع تهیه کرده بودن. شعراش آقای امیرشریف میگفت، نمیدونم مطلبشم آقای بنی احمد میگفت. این مجله بازی کودکانه در قطع بسیار کوچکی چاپ میشده، تقریبا حدود 4 سانت 5 سانت در 4 5 سانت، و این مجله یواش یواش رشد و نمو میکنه. کاغذهای کاهی با چاپ تک رنگ و شعرهای اولین شعرهای پدر من در اونجا چاپ میشه. و مجله سخن در سال 22 شعر من چاپ کرد و اون بنی احمد که گفتم معلم من بود، اون هم گفت من باید یه مجله‌ای رو امتیازش بگیرم، این شعرها رو توش چاپ بکنم، حیف اینا چاپ نشه. رفتیم آقای دکتر صدیق هم در اون زمان وزیر آموزش پرورش بود که مخلی من از فرهنگ، رفتیم پرورش رو گفتیم، من رفتم گفتم که ما میخواییم یک مجله برای بچه ها منتشر کنیم. گفت بسیار خوبه، کار بسیار عالیه، حالا چه کمکی از من میخوام؟ گفتیم که امتیاز بدیم. من سنم مقتضی نبود، سنم چون باید 30 سال اون موقع، ولی بنی احمد سنش مقتضی بود و امتیاز رو دادن، ما هم سردبیری شد. تقریبا 1324 است و مصادف است با سرود ای ایران. یک نهضتی در سرودسازی، تصنیفسازی، شعرگویی در مجلات مختلف به پا شده و یه شور و حالی به وجود آورده که پدر منم جذب این حالت میشه و به خصوص شروع میکنه شعر گفتن برای بچه ها. اولین کتابم به نام آواز فرشتگان یا شعرهای کودکان، این را در سال 1324 منتشر کردم. کم کم شعرهای من وارد کتابهای دبستانی سراسر کشور شد که تا حالا هنوز ادامه دارد. حضور یمین شریف در کتابهای درسی در آموزش پرورش تأثیرگذار بود برای جامعه ایرانی که ادبیات کودک رو به رسمیت بشناختن. من یار مهربانم، دانا و زبانم، خوش بیانم، گویم سخن فراوان هرچند بی زبانم. من یار مهربانم، دانا و خوش بیانم، گویم سخن فراوان با آن که بی زبانم، گویم سخن فراوان با آن که بی زبانم. باورم بر اینه که یمینی شریف کاری رو کرد که تأثیرش رو روی آیندگان گذاشت. سلام مهربان ایران، اسم من شادی است، من اهل شانگهای هستم، من دانشجوی گروه زبان و ادبیات فارسی هستم، خیلی خوشحالم که شما را میبینم. من یار مهربانم، من یار مهربانم، دانا و خوشبیانم، دانا خوشبیانم، گویم سخن فراوان، گویم سخن فراوان با آن که بی زبانم، با آن که بی زبانم،
پند از دهان فراوان، من یار پندانم، من دوستی هنرمند، با سود و بی زیانم، از من نباش غافل، من یار مهربانم. نام شاعر اسمشون زیر هست، عباسی یمینی شریف. من به گوشو خودم شنیدم، به من گفتن بیچاره شعر بلد نیست بگه، حالا برای بچه‌ها میگه تا برای بزرگا یاد بگیره. نمیتونستن بفهمم که بچه هم شعر میخواد، شاعر مخصوص خودشو میخواد، به زبان او شعر بگه و ساده بگه. من یک کشتی میسازم در آبش میدانم، من ناخدای آنم، کسانی که شروع کننده بودن مسئله اساسی براشون فقط اون جوهر ادبی نبود، بلکه زیست و زندگی کودک مثل بیماری و بهداشتش هم اولویت داشت. این فرد یک تنه بلند شده، هیچ منبع مطالعاتی هم نداشته، الگوی پیش از خودش هم نداشته، شروع کرده شعر گفتن. اگر گفته آی بچه جان، آی بچه جان، تو یک کوچه سنگ نپران، میشه گفت ای بابا چرا بچه ها رو تو مستقیم خطاب قرار دادی، نصیحت کردی، درست نیست؟ میشه گفت که در روزگار یمینی شریف نصیحت کردن جزء فرهنگ عمومی و قابل قبول مردم بوده. تازه یمینی شریف اومده آی بچه جان گفته اولش، یعنی آورده تعدیلش کرده، تلطیفش کرده و شعر رو گفت. ما تو بچهای روستایی یکی از تفریحات خبیثانه و وحشیمون پرت کردن سنگ بود، سنگ زدن به در و دیوار و گوسفند رو می‌زدیم، چشم الاغ یارو کور می‌کردیم، سنگ تو سر هم می‌زدیم. روزی حداقل بدون اغراق یکی دو تا سر ما شکسته داشتیم. و این شعر وقتی که ما میخوندیم آهای آهای بچه جان توی کوچه سنگ مفرن سنگ میزنی سر میشکنه، گفتم این کجاست که روستای ما رو دیده تعریف میکنه. داغی پر صدای من، خیر سر بلای من، هر جا بابام خر میکنه، قر میکنه، قر میکنه. من ایشون رو یک بنیانگذار و یک کسی میبینم که راه رو برای انواع ابتکارها، انواع تفکرها باز کرد. راهی رو باز کرده که من هر جا میرم احساس میکنم که پیچ و خم این راه رو اول اون با قلم پاش باز کرد، با تحمل و سختی باز کرد تا تونستن مردم ادبیات کودکان و شعر کودکان رو امروز به رسمیت بشناسن. ممکنه ما بگیم که در یه دوره‌ای یه کسایی مثل آقای کیانوش و پروین دولت‌آبادی هم پیدا شدن، در حقیقت آقای کیانوش روی شانه های کسانی مثل یمینی شریف ایستاد تا تونست اون شعرها رو بگه. اینا در واقع دنباله این حرکت اولیه‌ای بود که آقای یمینی شریف در واقع در شکل دادنش بسیار مؤثر کار کرد. بردی بهشت از سبزه زیبا میگرد از صحرا، خرداد آید پی آپی میوه های گوگرها. پیشگامان همیشه پیشقراولان هستن، بیشترم صدمه میبینن. کتاب های آقای یمینی شریف گاهی وقتا مورد انتقادهای خیلی شدید قرار می گرفتن، نقدهایی نوشته می شد. شورا بالاخره یه گروه ارزش گذار هست. من افرادی رو می شناسم که در اون زمان رو این کتاب ارزش گذاری کردن و الان پس از 30 سال و 40 سال می گویند که نباید این کار رو در اون زمان می کردن و این چنین نبوده است. ولی به هر حال انسان در بستر زمان تصمیم می گیره. بنابراین آقای یمینی شریف آمدن به هیئت مدیره، مثل همیشه خیلی با محبت، بعد یه دونه نامه گذاشتن جلوی ما که خیلی نامه تند بود. بالاخره زمان گذشت و جلسه کم کم آرام شد و ما گفتیم که بابا ما که اولا عضو گروه های بررسی نبودیم، در ثانی پس معنی دموکراسی چیه؟ باید بگذاریم هر کس بیان کنه اندیشه‌شو، شما نباید نگران بشه اینا. و یادم هستی وقتی می‌خواستم برن گریه کردن و گفتن چه کار کنم که شما رو اینقدر دوست دارم.
در دهه 1340 بعد از 20 سال پدر من فعالیت‌های ادبی و کارهای شعر رو برای بچه‌ها رو ادامه داده، نسل جدیدی وارد ادبیات ایران میشه. مصادف میشه با یک دوره بسیار پرشور و اعتراض در جامعه، و این اعتراض و مکاتب مختلف فکری تأثیر خودش رو در انواع و اقسام رشته‌های هنری، ادبی و از جمله ادبیات کودک می‌گذاره. یک مکتب فکری تقریباً منحصر میشه به پدر من و شاید چند نفر دیگری که در این باب شعر می‌گفتن که دنیای کودکان می‌بایست مصون و محفوظ بمونه از این تأثیرات سیاسی و اعتراضی در جامعه. مکتب دیگری که شکل گرفته بود اینه که باید بچه‌ها رو وارد این مسائل کرد. گاهی تندروی‌هایی بود که حتی بچه‌ها رو از همدیگه تفکیک می‌کرد. کتاب‌ها و نوشته‌هایی داریم که بچه‌ها رو تقسیم می‌کنه به گروه‌های مختلف. پدر من با این روش مخالف بود، ولی در این حال معتقد بود که بچگی دوران استثنایی و فرصت کمی است که انسان در ابتدای زندگی خودش داره برای اینکه خوبی‌ها، زیبایی‌ها و صفات اولیه و عواطف و پایه‌گذاری عاطفی و اولیه او در این دوران بشه، و این رو باید پاس داشت و سعی کرد که تمرکز رو روی این مفاهیم بذاشت. تاریخ در طول حرکت خودش مقداری این مطالب رو روشن میکنه و این بحث‌ها در دوره‌های بعدی در تاریخ ایران تعدیل میشه. یمین شریف از اونهایی بود که دنیای بچه‌ها رو رنگین و آهنگین می‌خواست. عقیده بر اینش بود که برای بچه‌ها که به شعر علاقمند بشن باید شعر آهنگین باشه، شعر مخاطبش بچه‌ها باشه. ماشین من را میفته از پشت آن بیرون میاد دود دود دود، جلو برو جلو برو بس بس بس، حالا بیا یواش یواش. واژگان یمینی شریف در اشعارش اینقدر ساده است که مثل یک کودکه، ولی در این حال بار عاطفی و احساسیش خیلی بالاست و در ضمن معماری کلامو میشناخت. ای استاد آهنگر، تو هستی از من خوشتر، چکش داری پنج شش داری ای نیکو بی با اونها و مفید بودن به حال دیگران مورد تأکید است. او به زبان کودکانه و شیرین و گاهی با طنز مشاغل مختلف را شرح می‌دهد و می‌ستاید. آسیا، استاد آهنگر، مورچه پرکار، دختران هنرمند و پسران مددکار، همه و همه به مانند دیب چون مفیدن جملگی موسفیدن، و به این طریق در ذهن تأثیرپذیر کودکان بذر عشق و علاقه و حرمت کار و قدردانی از زحمتشان را می‌کند. ما بچه‌ها آهنگریم، چکش زن با هنریم، چه پسریم چه دختریم، کار که داریم خوشحال‌تریم. گردن کودکان چندین نسل ما حق زبان باز کردن به زبان صاف کودکانه را دارد، حق این که زبان بچه ها از زبان بزرگترها جداست و آنها می توانند
تصورات ماوراء تخیل خود را با ساده ترین کلمات به رنگین ترین صورت ها تصویر کند. من که به این قشنگیم با پر و بال رنگیم یکی چه خروس جنگیم ببین ببین تاک سرم ببین ببین بال پرم این قد و بالا و برم یکی از کارهای خیلی خوب آقای امین شریف تعیین الفبا بود. ما برای تدریس زبان فارسی الفبا نداشتیم. من یه مدت یک مکتب خانه رفتم. الف دو زبر ان و دو زیر ان و دو زیر شون و فلان و همش از بازی های عربی. آقای امین شریف به اتفاق یک دوتا از دوستانشون کتاب کلاس اول برای بچه ها نوشتن. همچنین مؤلف اولین کتاب سراسری کلاس اول ابتدایی، مؤسس دبستانهای روش نو و از پایه‌گذاران شورای کتاب کودک بود. تمام کسانی که علاقمند بودند به پیشرفت بچه های ایران در مدرسه فرهاد جمع شدند و آقای امین شریف یکی از بنیانگذاران شورا بودند و اونجا تصمیم گرفتند که یه چنین سازمانی رو به وجود بیارن. خانم میرهادی شکست نفسی کردند. تفکر تشکیل شورای کتاب کودک از این خانم سرچشمه گرفت. بعد همه ما رو دعوت کرد بیایید و با هم کمک کنیم چنین مؤسسه‌ای رو به وجود بیارن. ما دیدیم که مثلا احتیاج داریم که جا نداریم، تا اینکه همین ساختمان طبقه اول رو من و خانمم و امین شریف و خانمشون و آقای خانم میرهادی و خانم انصاری رو هم دیگه گذاشتیم به یک نسبت سهمی اینجا رو خریدیم که بعد آقای امین شریف سهمش رو اعطا کردن به شورای کتاب. یه دفعه دیگه برای ثبت شورای کتاب کودک هممون جمع کردم رفتیم تو وزارت کشور. اونجا گفته بودم پیش پای سرمون رفتن حرف زدن گفتن این هم خارج از کشور هستن که شورای کتاب و کودک اداره میکنه. چیزی که عباس اون روز این نجات داد و گفته بودن که شما درآمدتون از کجاست و اونجا گفت مخارجش من میدم، من مغازه دارم، خونه دارم، انتشاراتی دارم و همه من میشناسن، مخارجش رو میخوام من برای شما بنویسم که هرچی خرج اونجا میشه من میدم، با شما میام میریم تو محضر اونجا و اینو رسما مینویسم و امضا میکنم. من با خانم مقدمی که خانم آقای امین شریف بود با ایشون هم حتما مصاحبه دارید. ایشون خانواده فرهنگی هستند، از خانواده های فرهنگی مشهور هستند. ایشون اون موقع رئیس فرهنگ شهر ری بود. خانومی اونجا بود که گویا نظر داشت یا انتظار داشت که یمینی شریف از اون برای همسری تقاضا کند. به یکی از دوستان ما گفته بود که ایشون زن داره و دو بچه داره. این به گوش پدر من رسید. وقتی که یمین آمد پدرم خیلی بهش احترام گذاشت، بوسیدش و گفت آقای یمین شریف میشه من و شما بریم در میدان بهارستان، چون منزل ما در نظامیه میدان بهارستان بود. گفت ببین این تقصیر من بوده که از شما نپرسیدم، شنیدم شما دوتا فرزند دارید. یمین بدون این که ناراحت بشه و بدون اینکه از خودش دفاع کنه و بدون اینکه تکذیب کنه این موضوع رو گفت بله درست گفتم، من دو فرزند دارم. پدر من دیگه میبینید هیچ چیز نمیتونه بگه، میگه که آقای مقدمی میخواید که شما دو فرزند منو ببینید؟ میگه حتما. میگه بفرمایید. میاره تمام خیابان شاه‌آباد و میاد به چهارراه مخبر دوله. اونجا کتابخانه‌ای بود به نام کتابخانه ابن سینا. دو کتابی یمین که چاپ کرده بود قبل از ازدواج در اونجا بود. وقتی رفت دو کتاب رو برداشت گفت این دو فرزند من. من فقط باید اینو بگم جزو خوشبخت‌ترین زنهای دنیا هستم، چون همسری مثل یمینی شریف داشتم.
مردی به تمام معنا پرگذشت، سعه صدر، مهربان، همه چیز و در ذهن عاشق بچه ها. در سال 1333 به همه وزارتخونه ها بورس میدادم، من را فرستادن برای مطالعه کتاب های کودکان، من هم اومدم امریکا. در سالهای بعد تخصص خود را در رشته آموزش ابتدایی کودکان در دانشگاه کلمبیا تکمیل کرد. در رشته Early Childhood Education تحصیل کردم و ضمناً کورس‌هایی هم در Literature for Children گرفتم در دانشگاه کلمبیا و اونجا هم یه مقداری وقتی که برگشتم این مجله که حال بچه ها که مدیرش شدم، این اصولی که در ادبیات کودکان در اینجا خونده بودم، این اصول رو سعی کردم که مراعات بکنم، یعنی از لحاظ کلمات و سن، تناسب کلمات، کاربرد کلمات با سن، با سن بچه ها و یک نواخت بودن مجله و از لحاظ سبک نگارش تیراژ کیهان بچه ها یه وقت شد دو برابر خود کیهان و ما سعی کردیم هم جالب باشم ارزان. چیز دیگه ای که تو زندگی من خیلی تأثیر گذاشت و من بسیار بسیار مدیونی مسئله هستم کیهان بچه ها بود. کیهان بچه ها نمیدونید چه کرد با من. این کیهان بچه ها اولین چیزی هم که از من چاپ شد و من به هر حال تونستم بگم که من توی یک مجله اینا رفتم، کیهان بچه ها بود که بچه ها براش چیز میفرستادن. آقای دکتر نسبت زدی میگفت بابا خیلی بر ما ضرر داره، کسی که کیهان بچه ها رو بخونه دیگه نمیره اطلاعات بخونه. کیهان این خرج تبلیغات شما قبول میکنه. برحال این مجله رو من تا یک سال انقلاب هم، سال 1358 مدیرش بودم. زمان وزارت مرحوم دکتر مهران که وزیر با تدبیری بود، اون اومد یک اعلانی داد اردیبهشت سال 1334 کسانی که مایل هستن تأسیس مدرسه بکنن و دارای این شرایط هستن بیان تقاضای امتیاز بکنن از وزارت آموزش پرورش و تقاضاشون مورد تایید شورای عالی آموزش پرورش قرار بگیره، به اینها اجازه مدرسه بدن. دهه 1320 و دهه اوج فعالیت‌های ادبی و شعر پدر من هست. دهه 1330 علاوه بر کارهای شعر و ادبیات و نویسندگی برای روزنامه‌ها و مجلات، مدرسه داری رو هم پدر من شروع میکنه. خونه ای که اجاره کردیم زیر زمین داشت، دو تا به حالت انباری بود، یکیشو ما برای کار نجاری بچه ها، کار دستی بچه ها گشتیم و یکی دیگر ما شبا اون تو میخوابیدیم و تمام وسائل خانمون تمام اینا رو گشتیم تو دو تا دفتر درست کردیم و خودمون چیز دندیم و شب اونجا با بچه ها اونجا میخوابیدیم و صبح سحر بلند میشدیم و هیچ کس نمیدونست که ما کجا زندگی میکنیم. هر روز شاد و خندان من میروم دبستان، در کوچه ها ندارم هیچ کاری به این و آن، از راهی میروم که بابا گفته و مامان. بعد از دو سال یه مدرسه اضافه کردیم که به نام مدرسه دخترانه امتیاز گرفتیم و من دخترانه رو اداره کردم و ایشون پسرانه رو. در مدرسه دخترانه باغ دکتر سجادی رو گرفته بودیم، خیلی امتیاز داشت برای اینکه دوره تابستانی داشته باشیم. تمام اون مشکلاتی که این نسل و نسل‌های بعد از اون حتی باهاش درگیر بودن در چنین جامعه‌هایی سبب شد که فاصله بین آرمان و واقعیت خیلی زیاد باشه. یعنی اگر که قرار بود آقای یمینی شریف فقط در یک عرصه کار کنه، همونطوری که یه اروپایی یا آمریکایی این کار رو در بستر فرهنگی خودش
کرد. ما اونجا اون وقت با آدم‌هایی در ابعاد قول روبرو بودیم. مدرسه روش نو یک مدرسه تجربی بود که در اون ادبیات کودکان نقش بسیار مهمی داشت. خود من اولین دوره‌ای که تدریس کردم در حوزه کتابداری کودک 1342 در مدرسه ایشون بود که در اون زمان خیابان ثریا و سمیه فعلی قرار داشت. یه مدرسه بسیار بزرگ ساختیم. در حدود 48 کلاس داشتیم و در حدود 12 ماشین داشتیم. خیلی مورد توجه قرار گرفت. این مدرسه رو خیلی به زحمت ساخت. هم خودش به زحمت افتاد، هم خانومش. ولی ساختمان ساخت برای بچه‌ها، برای مدرسه. این ساختمان هم اکنون مدرسه است، برای سالهای طولانی هم مدرسه خواهد بود. ۱۳۶ باشگاه بچه ها رو تأسیس کردم و کار من بود همه اش کار بچه ها. از ساعت 4 بعد از ظهر باشگاه بچه ها شروع میشه تا ساعت 9 شب و بعد برنامه خیمه شب بازی داشتیم. خود مرحوم دکتر یه چیز پیس اون می نوشت هر شب، چون هر روز ما خیمه شب بازی داشتیم و نمیتونیم تکرار کنیم. دلیلش هم که بچه‌ها بودن که عضو اونجا بودن و شبا می اومدن، دیگه یه برنامه رو نمیتونستن دو دفعه ببینن. و خود من کسانی بودم که خیمه شب بازی می کردم شب. پادشاها مگر کسی هم جرأت می کند که سیب های طلای شما را بچیند؟ همه مردم می دانند که شما چقدر به این سیب ها علاقه دارید. من نمیدونستم چند تا شغل دارم. در واقع یک سرآغازی شد برای اینکه بازی هم جای خودش رو تو تعلیم تربیت بچه ها پیدا کنه. منم نهل باغ زندگانی، منم سر و پاش و خوش و زمانی، منم که از دید و رنگ ما میمیتر همچون به رد سرگیرد جوانی. نه شعرهای کتابی درسی، نه شعرهای مجلداتی که هم بچه ها، نه اون باشگاه، هیچ کدومش از مسیر مستقیم و خیلی خشک آموزشی نمیگذره. من رفتم در رادیو، رفتم تقاضا کردم که آقای پیرنیا رو ببینم. گفتن آقای پیرنیا در گلهاست. گلهای رنگارنگ، برنامه شماره 250. گمان از تشنگی بردم که دریا تا کمر باشد، چو پایانم برفت اکنون بدانستم که دریایی. من نشستم و آقای پیرنیا تشریف آوردن. به قدر این مرد متواضع بود و من بهشون گفتم که ما میخوام یه باشگاه که اولین باشگاه بچه هاست شما حمایت کنید و فرزند شما که برنامه کودک رو اجرا میکنه ایشون بیاد اونجا. گفت با کمال افتخار. بله بله، این مارش آیداست، ساخته ژوزف وردی ایتالیایی. این اولین آرم برنامه کودک. بله، حدود سال 34. بازم نوشتن که بچه شخصیت داره، باید به این شخصیت احترام گذاشت و به بچه اهمیت داد. همونجور که بزرگترها تفریح لازم دارن، باشگاه لازم دارن، بچه هم لازم دارن. با بچه باید با مهربونی و زبون خوش رفتار کرد. در این باشگاه از پیروز برای بچه ها باز شده. من از طرف همه بچه های ایران تشکر میکنم. سینا بینا بچه بود، میومد برنامه. بله، دخترای الوندی برنامه جمع کردن. آقای الوندی
بدون اینکه حقوق چیزی بگیره از ما یا اجرتی چیزی باشه، مرتب میومد برنامه بر بچه ها اجرا میکرد و خیلی علاقه من بودن به این کار. آقای صبحی مهتدی اولا عاشق بچه ها بود و کارش بود و بسیار مرد محترم و باسوادی بود و بدون اینکه چش داشتیم که حتی ما یه بوفه داشتیم که نوشابه و اینا گذاشته بودیم و ساندویچای کوچیکی بذاشتیم که اگر بچه ها گرسنه‌شون بشه بگیرن، آقای چیز پول میداد. کسی که در زندگی به شما کمکی میکنه، محبتی میکنه، رأفتی به خرج میده نباید فراموش کنید. آقای پیرنیا خودش شب میومد اونجا و چند تا از این خواننده ها اینا رو میآورد با خودش، میمدن اونجا میشستن و لذت میبردن از این برنامه‌ای که ما داشتیم. جناب یمینی شریف، آگاهانه به سادگی منظورشون رو برای نوآموزان، برای دانشجویان بیان میکردن و به دل دانشجویان هم میشست. یکی از موارد درسی که نمره میگرفتن سرود بود و سرود در دبستانها رایج بود، باید یاد میگرفتن. اصلا سرود جز دروس رسمی وزارت آموزش پرورش اون زمان بودش. محیط مدرسه خانوم نماد اقتدار بودن و آقای یمینی شریف نماد لطف و مهرورزی. گفتن که هیچ میدونی قشنگترین و زیباترین لحظه که خیلی به طور سمبولیک خیلی بهشتیه، خیلی قشنگه، خیلی گرم کننده است، چی بوده برای من؟ گفت زمانی که قدم میزنی با یک بچه و حرف میزنی، گوش میدی، دنیاشو میفهمی، در دنیای او بی اینکه زور بزنی در حقیقت بچه میشی با او، بچه درونت با او داره ارتباط میگیره، با دانسته های روانشناسی و داستان اینا آزاد میشه این بچه درون، بچه درون اون آدم هم آزاد میشه. گفت لحظه ای که آروم میبینی دست کوچیکش آورده جلوه با دست تو گرفته و این دست کوچیکش رو دست میگه اینجا گرمای هستی و چیز قشنگترین لحظه زندگی منه. او خیلی خوب و داناست، خیلی مواظب ماست. نقاشیم رو ایشون تشویق کردن و واقعا راه آینده من روشن شد و من بلافاصله بعد از دیپلمم پی نقاشیم رو گرفتم و جلو رفتم. حتی کارای منو خرید از من و من اینو هرگز یادم نمیره که با چه ذوق و شوقی من رفتم بقیه وسایل نقاشی رو خریدم. انسان‌هایی که با عشق زندگی میکنن و عشق مداخله مستقیم در کارشون داره، نتیجهش میشه جناب یمینی شریف. اهل جنجال و حیاق و تجارت و مجارت اینا نبود، اهل همین بودم که شدم، اهل این بودم که بنویسم و اهل این بودم که درس بدم. همین. حیف زود مرد. به نظرم 75 سالش بود اینا. 70. من گلشناسی ماهرم، در باغ‌ها گل پرورم، دانش به باغ اندوختم، بسیار چیز آموختم، اکنون من از دانش پرم، در گلشناسی دکترم، روز از پی گلها روم، هر جا گل است اونجا روم، هر گل که باشد دلپسند، خوش رنگ و بو، پرشهد و قند، پر می گشایم سوی آن، پا می گذارم روی آن، لب بر لبانش می کشم، شهد از دهانش می کشم، زان پس به کندو می روم، با شهد خوشبو می روم، می آورم آن را عمل، می سازمش موم و عسل،
با کوشش و با کار من آسان شود دشوار من. یک دم اگر بازی کند یک دم اصل سازی کند. حواس یمنی شریف نمیشه خط زد، این خیلی مهمه، اصلا نمیشه خط زد. یعنی اینقدر این حضور، این مثلا شفاف و درست و توی قلب و روح این فرهنگ ما نشست. تصور میکنم که نامی زنده یاد عباس یمینی شریف در کنار دیگر بزرگانی که در طول 100 سال اخیر در حوزه آموزش، فرهنگ و ادبیات کودکان در عرصات گوناگون کار کردن باقی خواهد ماند. شخصیت های همچون میرزا حسن رشدیه که نسل اول این بزرگان به شمار میاد، بعد جبار باغچبان و بعد خود زنده یاد عباس یمینی شریف، این سه تن در سه تاریخ و موازی هم دست به کارهای بسیار بنیادی در حوزه کودکان و آموزش و ادبیات زدن. و من هیچ کلامی رو درباره زنده یاد عباس یمینی شریف از گفته دکتر احسان یارشاطر شناسانه تر نمی بینم که گفت عالم کودکان عالم دیگری است، منطق بزرگها هنوز آن را مهار نکرده است و در آن آزادی هایی هست که ما آنها را از دست داده ایم. افراد نادری می توانند به آن عالم برگردند و با کودکان دمساز شوند و به زبان خودشان برای آنها شعر بگویند و قصه بنویسند. یمینی شریف سرآمد آنان است. شدم رو پارم پارم چشمت بزن ستارم، شدم رو پارم پارم چشمت بزن ستارم. I would love to thank everyone for staying. I know it's a little... Thank you. I realize it's a little over an hour, but the film was worth it. I'm so grateful to Mr. Human Yamini Sharif for being here, and a lovely family for coming all the way from California. Our film crew has another event to film at 2:00, so we really don't have that much time. But I would like to give a few minutes for questions for Human John, if you would come up here and take a few questions. We really need to wrap it up within 3-4 minutes. Thank you. Any questions, feel free to get up and ask. Exactly. Exactly. Well, I think there are two probably periods in our life that this universality really becomes meaningful, is the childhood, and then at the end of life, so
that wholeness comes back to us. So it is pretty much the same concept and same stories here is probably has been in one way or another have been repeated in other nations, and they came up people from different period of time when children were not really paid attention to, and they started writing and bringing a new word to children. Any other questions? No? All right. Just tell us how long it took to put the film together. Well, it took about, took 2 years, and the reason it took this long was it had to be done during the trips to Iran, and getting all these people together and finding time for them, the different conditions they were under in, took some time. Also, it was difficult to edit. I had to be present for the edition because of the chronology and all different relative subjects had to be taken care of. But we wanted to do more filming, but the conditions in Iran were such a way that if you wanted to film, in public places, you had to go through a certain getting permission and all that, and we did not really have the time and energy to do it, so we had to come with different creativity to do this. I have a question. Go ahead. No, just a brief one. When you are filming and you're talking, you're in a beautiful environment with outside with the trees and then it rains. Where was it? Is it Bogota? It was a house that was, ironically, it's very interesting. The Seda Sima in Iran, the television, radio and television, approached us when they heard that we were filming this, and they wanted to get the license to make the film. But because they would make it the way they wanted, I said, well, let me make it, and then if you like it, then we'll probably, you can use that. But they helped us and said, how can we help you? It was very interesting to have that cooperation. And one of the things that they did is they have different contracts with different places. When they want to film, they can go there. They said, what do you need? I said, we'd like to be in an environment which looks like my father's childhood. So they arranged this. This is a village north of Tehran in Lashkarak area. So we went there and we did the film. So my question is, for the footage for the film, all the photographs and items, did you get most of it from inside Iran? Or did you look elsewhere as well? And how much archives are there from the people you interviewed? Did they give you or share any of their holdings with you? The archives, all the documents and other film pictures and videos and all that came from our own archives. My father had a very good archive while he was alive collecting different books and magazine literature and his own books, and we preserved that. And we kept it and we collected as much as we could, so we have an archives and foundation that we use this. That's wonderful. And who was the illustrator? Did your father paint or your sister? The illustrator that was that talked in the film was Parviz Kalantari. Parviz Kalantari is a well-known illustrator for children's books, and he was also a close friend of my father and illustrated several books for him. He has won several international awards for his work. And as I mentioned, it was one of the unfortunate things that happened that he had a illness that took him to coma and is still in coma in Iran. Okay, thank you very much, everyone. Thanks. Thank you very much for coming. Thank you. Thank you. This has been a presentation of the Library of Congress. Visit us at loc.gov.